دعا ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے پڑھو اچی آواز نال۔ ولا ای مہربانی کرو صلوات دی۔ وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے سارے اچی صلوات پڑھو بھئی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ بآواز بلند صلوات پڑھو بھئی۔ دعا ہے وارث زمانہ تہاݙی عبادت قبول فرماوے۔ مومنین دا رہیا، ذاکرین دی پڑھائی، میں حقیر دے چار لفظ۔ بانی مجلس دا خرچ و اخراجات، لنگر طعام، نذر نیاز، وارث زمانہ اپݨے دربار وچ قبول فرماوے۔ تاں میں کنوں بندہ نہیں، سارے ڄاݨدے ہو۔ ناز نہیں، دعا پنݨی ہے۔ امید رکھداں جتنی دیر میں نوکری ݙیساں میݙے حق وچ دعا کریسو۔ ٻولیسو، تہاݙی مہربانی ہے۔ میݙے بادشاہ حسین دے ذکر وچ ٻول پووݨا بہت بڑی عبادت ہے۔ اللہ پاک جیڑھی زبان بݨائی ہے، حسین دے ذکر وچ ٻولݨ واسطے بݨائی ہے۔ جیڑھی زبان بازار ٻولے، دیرے تے ٻولے، حسین دے ذکر وچ نہ ٻولے، اوں زبان دا کوئی فائدہ نہیں۔ چنڳی زبان اوہا جیڑھی حسین دے ذکر وچ ٻولے۔ ڳل پکی تے سچی، ہر زبان ٻول ہی نہیں سڳدی۔ زبان ٻولیندی اوہا ہی جیڑھی 14 کوں چنڳی لڳے۔ زبان او چنڳی جیڑھی حسین دے ذکر وچ ٻولے۔ اکھ او چنڳی جیڑھی حسین دے غم وچ رووے۔ مدینے آلے بہت بڑے کریم ہن۔ ٻولو، ہن نہ کریم؟ انہیں ݙٹھے کݙانہیں جیڑھا ساݙے دروازے تے کتنا کوٹھی ہن، کتنا کار ہن، کتنے مربع ہن، صرف ایہو کجھ ݙیہدن آیا جو ہے، آیا کیڑھی نیت نال ہے۔ نیت چنڳی ہووے، رنگ دا کالا ہووے، ہوٹھ موٹے ہوون، زبان تھتھری ہووے، اتنا ݙیندن جو ݙینہہ رات دا نظام اوندے ہتھ اچ ݙیندن۔ تیݙی مرضی ہݨے ݙینہہ ابھار چا، بھاویں قیامت تک رات بݨائی رہے۔ انہاں مدینے آلیاں کوں سوچݨا نہیں، صرف منݨا ہے۔ ڳل سچی تے ٻول پویندے بھئی۔ سوچݨا نہیں، صرف منݨا ہے۔ کݙاں سوچݨ پئے نہ تے ڳل یاد رکھیں، جیڑھا سوچے او شیطان بݨدا ہے، جیڑھا منے چا او سلیمان بݨدا ہے۔ اے یا علی۔ سچیندا آپ جئیں کوں ہے، اے یا علی علیہ السلام۔ سچیندا آپ جئیں کوں ہے، جیڑھا آپ جیہاں ہووے، اوکوں سچیندا ہے۔ اوکوں نہیں سچیندا جیندے زلفاں دے قسماں خدا چاوے۔ اعتراض ہے، بسم اللہ سئیں۔ شیعہ اصحاب محمد دے دشمن ہن۔ ٻولو، ہے نا اعتراض؟ غلط اعتراض ہے۔ جیویں شیعہ اصحاب محمد کوں منیندے نے، ایویں من ہی کوئی نہیں سڳدا۔ فرق اے، ہر کہیں کوں منیندے نے، اوہیں کوں منیندے ہیں جیندے تے علی راضی ہے، جیندے تے نبی راضی ہے، جیندے تے محمد دی دھی راضی ہے۔ جناب ابوذر کوں ݙیکھو، ساݙا رشتہ دار ہے، ٻولو، پاکستان دا شہری ہے، ساݙے رقبے نال ٻنہ سانجھا ہے۔ بھئی کیوں منیندے ہیں؟ ایں واسطے منیندے ہیں جو نیت نال سیدہ دے دروازے تے غلامی کیتی ہے۔ ایمان دے نویں درجے تے فائز ہے، یعنی کہ نویں درجے دا مالک ہے۔ 10واں درجہ جناب سلیمان، نواں درجہ جناب ابوذر۔ بہت بڑا وفادار ہے۔ آؤ بسم اللہ جی، بسم اللہ جی۔ غریب سارے صحابیاں توں زیادہ ہے۔ نگاہ ہے میرے بھائی۔ تاریخ دا ہک واقعہ ہے، بڑا عجیب جیہاں۔ ہک ݙینہہ دے گھر اچ 1.25 کلو آٹا آئے۔ نگاہ ہے میرے۔ آٹے تے نگاہ پئی اس، عورت دے سامݨے آ ٻیٹھا ہے۔ آہدے چنڳا ݙینہہ ہے، ہو سڳدے میݙی زندگی اچ ایہو جیہا ݙینہہ ول نہ آوے۔ میݙے گھر ہکے لنگی کٹھا 1.25 کلو آٹا آ ڳئے۔ توں ہیں آدھی بھائیوال، تیں نال صلاح کرݨ آیاں۔ صلاح ݙیویں، آٹا تاں آ ڳئے، میݙا دل پیا آہدے میں نبیاں دے سلطان کوں روٹی دی دعوت نہ کیتی آواں۔ عورت حیران ہوئی، بسم اللہ جی۔ ابو ذر، صرف روٹیاں تاں نہیں پکاوݨیاں، سالن بھی تیار کرݨا ہے۔ آہدے پریشان نہ ہو، گھر اچ جیڑھی ٻکری کھڑی ہے ذبح کرینداں، اوندا گوشت بݨا ݙینداں، ݙکھائے میݙو بھائی۔ اوندا سالن تیار کر، ایندیاں پکا روٹیاں۔ میں وینداں دربار اچ، ہتھ بنھ کے اپیل کرداں، مہربانی کرو، میݙا دل ہے، اڄ پنجتن پاک رل کے میݙے گھر اچ آؤ۔ نصیب ہویا چنڳا، نبیاں دے سلطان دعوت قبول چا کیتی، پنجتن پاک رل کے آ ڳئے۔ تیں نال وعدہ ہو ڳیا، جیڑھی غربت ہے، ایں غربت ساݙے نیڑے وت نہیں آوݨا۔ بسم اللہ جی۔ دربار اچ پہنچے، تخت تے ٻیٹھے نبیاں دا سلطان، سڄے پاسے میݙے مرشد علی، حسنین نال، سامݨے سوہݨے تے پیارے صحابی۔ کھڑ کے سوچݨ لڳ ڳئے، آہدے دربار بھرا ہویا، دعوت کریندے ہر کوئی سݨدا ہے، بہترین انتظار کر، ہݨے ہر کوئی ٹر ویسی، کلھا بچسی نبیاں دا سلطان، اولے دعوت تے کریساں۔ بھئی ڳل سوچ کے چپ کر ڳئے۔ ݙوجھی دفعہ ارادہ کیتس، ولا ڳل ایہو سوچیس، چپ کیتیس۔ تریجھی دفعہ ارادہ پیا کریندا، نبیاں دے سلطان دی نگاہ پئی۔ سرکار فرمایا، ابو ذر میݙے قریب آ۔ سرکار دے قریب آئے، نبیاں دے سلطان پچھا، کوئی ڳل کرݨا چاہندے؟ ولا چپ کر ویندے۔ مولا ڳل ہی کرݨی ہے پر سوچیندا پیاں، جیلے ہر کوئی ٹر ڳیا اوں توں بعد تہاݙے نال ڳل کریساں۔ نبیاں دے سلطان مسکرا کے فرمایا، دربار آلیو، میں محمد پیا ٻولینداں، ڳل سݨو سہی، سمجھو سہی، میں محمد دا اعلان ہے، اڄ دی رات گزرݨ ݙیوائے، کل دا سارا ݙینہہ گزر ویسی، جیڑھی آوݨ آلی رات ہے، جتنے دربار اچ ٻیٹھے وے سارے ابو ذر دے گھر اچ آوائے، ابو ذر ہر بندے کوں روٹی دی دعوت کھڑا کریندے۔ اے یا علی، اے یا علی علیہ السلام، بسم اللہ جی۔ تساں سݨائے خوش ہی تھئے وے۔ ابو ذر سݨائے خوش نہیں تھیا، وجود کمبے، چہرے تے پریشانی، نگاہ پئی نبیاں دے سلطان دی۔ سرکار فرمایا، پریشان ہو ڳئے؟ ہتھ بنھ کے آہدے، مولا مرضیاں دا بادشاہ، انہاں ساریاں کوں تاں نہیں آکھݨا۔ نبیاں دے سلطان پچھا، کیوں، خیر ہے؟ مولا ڄاݨدے تساں ہی وے، پر میکوں ݙاڈھا پتہ ہے جو میݙا گھر ہے۔ مولا تیری قسم ہے، میݙے گھر اچ ہے 1.25 کلو آٹا، تساں پورے دربار اچ حکم ݙتا ہے۔ مولا ایں واسطے پریشان ہاں، تیݙے کئی او سنگتی ہن جیڑھے ناشتے اچ اٹھ کھاندن۔ مولا روٹی پوری نہ تھیوے، میزبان دا گلہ ہوندے، شکوہ ہوندے، توہین ہوندی ہے، ایں واسطے پریشان ہاں۔ نبیاں دے سلطان مسکرا کے فرمایا، پریشان نہ ہو، اپݨے گھر ٹر ونڄ، اپݨا انتظام مکمل کر، میں محمد تیں نال وعدہ پیا کرینداں، تیݙا کم ہے محمد کوں دعوت کرݨا، محمد دا کم ہے تیݙے گھر اچ ٻہہ کے تیݙا لنگر چلاوݨا۔ اے یا علی، اے یا علی علیہ السلام، بسم اللہ۔ گھر آ پہنچے، آخری لفظ بھئی۔ ویہڑے دے درمیان اچ بڑا پریشان تھی کے ٻیٹھا ہے۔ عورت دی نگاہ پئی، ابو ذر چہرہ پریشان ہے، لڳدا ایویں شاید کہ نبیاں دے سلطان دعوت قبول نہیں کیتی۔ ابو ذر آہدے دعوت قبول ہے۔ آہدی حیران ہاں، نبیاں دا سلطان ساݙے گھر آوے، تیݙا چہرہ پریشان ہووے۔ ابو ذر آہدے ایں واسطے نہ، پریشان ایں واسطے ہاں، کلھا نہیں پیا آندا، کوئی ٻئے نال پئے آندن۔ عورت آہدی آوݨ ݙے، آہدے تیݙے علم اچ نہیں، تیکوں پتہ نہیں، توں ڄاݨدی نہیں۔ او پئے آندن جیڑھے ناشتے اچ اٹھ کھاندن۔ روٹی پوری نہ تھیوے، میزبان دا گلہ ہوندے، شکوہ ہوندے، توہین ہوندی ہے، ایں واسطے پریشان ہاں۔ عورت آہدی پریشان نہ تھی، ہک لفظ دا جواب ݙے، پنجتن پاک سارے پئے آندن؟ ابو ذر آہدے پکی ڳالھ ہے، سارے پئے آندن۔ عورت آہدی لفظ دا جواب ݙے، میݙا پیر علی آندا پئے؟ ابو ذر آہدے پکی ڳالھ ہے، آندا پئے۔ عورت حیران تھی کے آہدی پریشان توں کیوں ٻیٹھیں، رزق ونڈاوݨ والا ہی آندا پئے، ول ہی پریشان ٻیٹھیں۔ یا علی علیہ السلام۔ کربلا اچ حسین توں وݙا مظلوم کوئی نہیں۔ او مظلوم ہے جیکوں ہر کہیں مارے۔ تے میݙے بعد ذاکراں دی صف لڳی ٻیٹھی ہے۔ میں کہیں نہ کہیں دا ناں چاواں۔ سارے ملک دے نامور ہن۔ تے حکم ہئی حاضری ضروری ہے۔ سمجھو خطبہ نہیں ہے۔ اتنی مجلس جو حاضری ہو ونڄے۔ حسین توں وݙا مظلوم کوئی نہیں۔ اے او مظلوم ہے جیکوں ہر کہیں مارے۔ جݙاں قیامت دا ݙینہہ ہوسی نا، آواز قدرت آسی، ہر مقتول اپݨے اپݨے قاتل دا دامن نپو۔ بھئی سارے نپیسن۔ ولا توحید دی آواز آسی، حسین توں ہی نپیں ہا۔ اچا ویݨ کر کے آکھسی، بے نیاز اللہ، ہر کہیں دا ہک ہک ہا، انہاں نپے، میں کہیں دا کہیں دا دامن نپاں؟ بسم اللہ۔ میں کہیں دا کہیں دا دامن نپاں؟ کیڑھا کوئی دعویٰ کراں جو نواں لفظ ہے یا نواں مضمون؟ کوئی نواں لفظ نہیں، کوئی نویں مضمون نہیں۔ میرے بعد سارے مصائب خان ذاکر منبر تے موجود ہیں۔ ویسے تاں سارا ݙینہہ جنگ حسین دا ہے۔ سارا ݙینہہ جنگ حسین دا ہے۔ جیڑھا لاوے ہا نا، آکھے مولا میں لاندا پیاں۔ شبیر آکھے میں ہی آندا پیاں۔ ٹر کے نہیں ویندا، جنگ کریندا ونڄا۔ لاش چا کے ولے آ، بھئی جنگ کریندا ولے آ۔ ہک شہید تے حملے ݙو کربلا دے غریب دے۔ جیڑھے ذاتی حملے ہن ست ہن، جنہیں ترائے حملے کربلا دی دھرتی تے ٻہوں وݙے حملے ہن۔ ایہو آخری لفظ تے ویݨ بھئی۔ پہلا حملہ، بسم اللہ جی۔ تسے ذوالجناح دے واڳاں چائن، حسین، ݙکھائے میݙو بھئی۔ ذوالجناح میدان ہی دوڑے، تلوار چلی، سر ایویں ڈٹھن جیویں بارش دے قطرے ڈھاون۔ سمجھ آ ونڄی شام دی اتنی فوج بھڄی، کوفہ دے دیواراں نال لڳی۔ شبیر رکابت تر ݙتی، زین اچ اٹھے، حسین ہکل ماری، بھڄدے کیوں ہو؟ کھڑ کے لڑو، تساں کوئی میݙے تھوڑے نقصان کیتن؟ میݙا اکبر جیہاں پتر مارا وے، بسم اللہ۔ عباس جیہاں بھرا، بسم اللہ۔ حر جیسا مہمان، شبیر آہدے بھڄو نہیں، کھڑ کے لڑو، میں ݙساں جو میں علی دا پتر ہاں۔ تریجھا حملہ، آخری حملہ بھئی، کربلا دی دھرتی تے۔ ݙکھائے میݙو بھئی، جیݙا وݙا میدان آ نا، اڳلی سطر جیڑھی آہدا پیاں، بسم اللہ دا ثواب ہووے قبلہ کلو صاحب کوں۔ عظیم جیہے لوگ ہن سے۔ اڳلی سطر انہاں دی ہے۔ او فرمیندن، جیݙا وݙا میدان آ، شبیر دے گھوڑے پہلا چکر مکمل کیتے، ݙوجھے چکر تے گھوڑا بھڄے، میدان دے سنٹر تک پہنچا ہا، یا اچانک شبیر دی کنڈ تے ہک ہتھ آئے۔ حسین ہتھ سنڄاتے، ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں ایں؟ ہا شبیر، بسم اللہ جی۔ اماں اوکھے ویلے کیوں آئی ہیں؟ اچا ویݨ کر کے آہدی، حسین، ماواں آندیاں ہی اوکھے ٹائم وچ ہن۔ اماں ݙسو کیوں آئے ہو؟ بسم اللہ جی۔ شبیر تریجھے ٹٻے تے نگاہ کرنا۔ اماں ݙیہدا پیا نبیاں دی قطار لڳی ہوئی ہے۔ ماں آہدی ہے، ایہا ڳل ݙسݨ آئی ہاں، تیݙی جنگ نہیں ݙیکھݨ آئے، تیݙی نماز ݙیکھݨ آئے نو میݙا نمازی ٻچڑا۔ ماں دا حکم من کے، بسم اللہ، ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تے لہہ ٻیٹھے۔ اچھا، تیݙی جنگ نہیں ݙیکھݨ آئے، تیݙی نماز ݙیکھݨ آئے نو میݙا نمازی ٻچڑا۔ ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تے لہہ ٻیٹھے۔ ݙیکھو ادب دی ذاکری دی کیݙی سوہݨی سطر آکھ ڳیا میں۔ جو میں آکھے ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تے لہہ ٻیٹھے۔ نگاہ میݙی تقریباً کربلا دے زوار ہوسو۔ جیڑھے نیوے دعا کریندا مولا ایں سال کربلا دی نگری ݙکھاوے۔ جیڑھے ہیوے زوار گواہی ݙیوائے بھئی، کربلا دا مسافر جتھ لتھے اتھوں کٹھا نہیں۔ جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ لتھے، بسم اللہ جی، لتھے نہر علقمہ دے کنارے تے، جتھاں اڄ بھی مسجد امام زمانہ ہے۔ کسݨ آلی جا ساجد 1 کلومیٹر توں زیادہ سفر ہے۔ میݙا تہاݙے تے سوال ہے، ٻول کے ݙسو، جیڑھا ایݙا زخمی ہا، جیندے زخم اچ زخم ہن، کیں ضرورت ہئی حسین کوں 1 کلومیٹر دا سفر کیوں کیتس؟ دل من ونڄی تاں سفر ایں واسطے کیتس جو بھیݨیں دا خیمہ ہائے سنئیں تے۔ سوچ ہئی کربلا دے غریب دی، میݙے دم چھیکڑی ہن، متاں آخری دفعہ جیندا بھیݨ کوں مل پوندا ہوواں۔ بھلا ہونے، بھلا ہونے بھئی، بھلا ہونے بھئی۔ مک ڳئی میری مجلس۔ ہکو ویݨ کرداں، کوشش کرنا سوہݨے رنگ اچ کراں۔ جتنے حاضر ہو تہاݙا گریہ ہو پووے ایں ویݨ تے۔ دل ݙکھے تاں بھئی معافی منگداں۔ مظلوم دے ہر عزادار توں سئیݨ دے ناں تے معاف کرائے بھئی۔ بسم اللہ۔ غیرت آلے آ ڳئے، اللہ دے عرش کوں ہلاوݨ آلو۔ آہدے حسین میکوں سنڄاݨ، میں شمر آں۔ سید آہدے اللہ تیݙے اتے لعنت کرے، میکوں سنڄاݨ، میں اکبر دا تسا بابا۔ شمر آہدے کوݨ آیا؟ حسین آہدے میں تاں کسݨ آیا۔ شبیر آہدے منت لا، میݙا نماز the time ہو ڳئے، میکوں نماز پڑھݨ ݙے۔ شمر آہدے پڑھ گھن نماز۔ حسین آہدے جیویں منت لئی پئی، منت لا، ݙو ٹٻے چھوڑ، تریجھے ٹٻے تے ول پئے۔ شمر آہدے تیں نماز پڑھݨی ہے، میں ݙو ٹٻے کیوں چھوڑاں؟ حسین آہدے میݙی مجبوری ہے، میں نماز دی تیاری کرݨی ہے۔ شبیر آہدے میں کرݨے تیمم، تیمم دی مٹی منگݨی ہے، جے گھن آوݨی ہے، میݙا پتر کوئی نہیں، میݙی 4 سال۔